کراچی ءَ شہید بوتگیں احوالکار اطہر متین ءِ کشندہ خضدار ءَ چہ دزگیر۔ عابد نامیں ملزم ءَ زالبولی پوشاک گورا بوتگ ءُ آئی ءَ تچگ ءِ کوشست کتگ۔ کراچی پولیس ءَ سول کالونی خضدار ءَ چھاپہ جتگ ءُ ملزم دزگیر کتگ۔ بازیں مردم دزگیر کتگ ءُ چہ آہاں چہ پٹ ءُ پول برجاہ اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیکا ءِ سیکشن 20 ءِ درچ ءَ دزگیری نہ کنگ ءِ فرمان داتگ ءُ سرکار ءَ نوٹس شنگ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ پی if you جے ءِ نیمگ ءَ پیکا آرڈیننس ءِ ہلاف ءَ جم داتگیں کیس گوش داشتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ ایوان ویل ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ اسپیکر ءِ نیمگ ءَ جوڑ کتگیں پارلیمانی کمیٹی ءِ باسکاں گوں گند ءُ نند۔ پارلیمانی کمیٹی ءِ باسک سردار یار محمد ءِ نیمگ ءَ کچھی ویل ءِ ملزمانی دزگیری ءِ بابت ءَ ننداک ءِ سرا اسپیکر ءِ رولنگ ءِ بابت ءَ سروزیر آگاہ کتگ۔ پی ٹی I ءِ پارلیمانی لیڈر سردار یار محمد رند ءِ نیمگ ءَ بلوچستان اسمبلی دیم ءَ جتگیں ننداک ءِ ہلاس کنگ ءِ جار جتگ۔ سردار یار محمد رند ءَ گوشتگ کہ کمیٹی سدکی دئیگ ءَ پد کشندہانی ہلاف ءَ کاروائی کنگ بیت۔ کمیٹی ءَ مارا 2 ہفتگ ءِ مہلت داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون رحمان ملک بیران ءَ کرونا وائرس ءِ سبب ءَ اسلام آباد ءَ کرونا ءِ سبب ءَ وینٹیلیٹر ءَ بوتگ۔ آ جان سلامت نہ بوتگ، آ پپانی نادراہی ءِ آماچ بوتگ۔